جزار إسنا ويمننتنا ملؤ بملؤ أمينا مقبال زلنا قطيني روغيدي حاصيري إز غوديلني ود دخاي عدلي باللين دابلنا كي ماررنا استفترنا لمننتنا كان عبيون كان ما حيشون نتخلوت زي كال دما أمينا مقبال زلنا مسؤ سلام مفتار بقو حقسات مخاني إذن كل علامة خاديو حلمخا عبي جديد صوتلكايو نجزا رأسها آمين كات زي تقبلكايو أنت زي فتيخايو أنت زي خبركايو زخونة قوالي زبلكا زدل خايو عينة جنزة ولا يهالخا زخونة عوت هيوت ولا يهالخا مس جزا رأسها زلكا ركب زلحلح انت خوينو نسخا بجزا رأسها غتحقوس ويدما بجزا رأسها زخونة عينة زقات مكا مس جزا رأسها ترداديكا نتتأجب مفتاح انت زي كيلكا مس نفسو سلام زي بلو سب انت خوينكا ما نم سبب هيوت كان تأتيو كم يجيرو قلتيفو كابها كادم ترايز حسب مخنيات السمعتاتكا أب أتوميز مركز سلازي كلاتنا أب حدا أوان كوفيلنا جزا رأسي معرخ نديز فتوى أنا انتا يزقباني أنا أب كمي عين الدرجة يزلخو نمنتا ينزي نجر صورو زبلو حطوطات كتملي سؤال لكا مس جزا رأسها زلكا ركب ناي فقر مخانا اللوو جزا رأسها بأخل مفتاو مفكاري زلكا بجزا رأسها ترى حقوس كتكوني زلكا تزي كوينو حانتو قال سلازة فكركايا حقوس تركب كمسلكا خيلي ازي حق يكونن نسانات كاناي حقوس من جهت كوناي تغيلنا من البات مجمريا دقاو نجر كاسي حيبوا كتقربكا تغيليا جن بزيادة مساخا جزي اختطف متجمرت انتي عينت سب مهان قاعد تفلديا جزا رأسها زي تفكر جزا رأسها زي تخبر كوين كاتتاني حكاية دما بفتصو مساخا يكتقصلنيا كالاي بتعم دزبل جزا رأسهم ززانا قوع سبات نجزا رأسهم زهبوا بوتا ويدما نهواتهم زهبوا قمت أبقاتهم يرأيو في الشيخ قبلو خلون ريامينا نسابات دما بقليلو يسحبو حقوسات جزا رأسهم زنكبا خبو نجزا رأسهم زهبوا نجر نخال سب كهبو خمز غقلو زفالتو سمارت سبات هلو بزي دما تدالي أقوال بقليلو ناب هيوات كاخت مزتغل كالي تقمناي جزا رأسها مفتاو ما نم سباب هيوات كا يمسا كل جزء أيقد سكاني حقوسيها مغنيات مولو سب سلازغنكا قال سبنا بهيوت كان تمسي تبو بكونفيدنس نعخا زخون دي زي كون أتأبيركا ترقاقيكا إخات بسن أبهيوت كون ولا حدا زقيرو نقر كم زي لا تفلتيها انت غادون بزح ستحساس بكا قداي كونن جيزين أدميها عندما أب سبات مدلاي تتفن إذا بتفترو نحان تقال أتراكت سقبريو سلازي مجمريا جزار سخافتو شعو زخونة تقالنا بهيوت كاحت أتو تدليها كالاي نحان تقال زسحبا بهريات ودي بقليل نزخونة تقال أتراك تقبرلو تخيل من قدي نسمعت كامكو تتعريو نسمعت كامكو تتعر كنبل كلنا دما من البات حركان مكو تتعر زبلي مجمريا نبا أمورا متصل كابز زحالة فاقن كالي سمعت مكو تتعر زبالالو سمعتنا هون قوات أزر مس نجمر هيوات بخمي كنمرح كم نخيل بقليلو إنا نفلت سمعتك ناي مقوصصار لمد انتلكا مسمان نمسب زخونه زفترو نغرات ناي حساب مግጫው እንበር ና ፊዚካላይ ተአቱኒኻ ንዓኻ ንምብስጫው ንምጉዳእ ምዃኑ ይርዳእካዩ ግን ስምዒታትካ ተቆጻጺርካ እቲ ግቡእ ግብረ መልሲ ኢኻ ትህብ ምናልባት ብተፈጥሮ ሓራቕ ሰብ ክትከውን ትኽእል ኢኻ እዚ ተጻዒሩሉ ዝዕረ ባህርያት እዩ ገዛእ ርእሰይ ዝጎድእ ዘለኹ ኢልካ ኣሚንካ ንኽትቀይር زوجت سقمتي نزي emotional intelligence أبز أوانزي كل سب ماستر كقبل زقالة زلو أفقرا وركب كمت دليل زغول زبالكم لك إز فقر مسحزكا حانتو قال مسفتخا زمت أكا سمعت هالو سمعت كان مقلات عسر تجيزي خدول وي دقيق تكست تختل خلات تخيلها حج غريك دلي حج غرغبك دلي إزغ جزالكي بالطعم نايم هو نجر ترقيها إذا بنت أرنا حانتو قال كابا 100 متر خم ترحق يزقبرا سمعت كان يمقوصصار لمد جنتلكا وي دما سمعت كا تقوصصر سب انت خوينكا انتي كتقبر كم زلكا سلتفلد سلازفتخيات رايكيدكا زتسمعكا بتهوا خدي بدليت مزراب وي مقبار كم زيد ليكا يردكاي بقليلو كمي جيرنا باخيده سمعتي كገልጸላ እዚ ስምዒት ዝغናይ بحق ديو ነዛ ጓል እዚ መፍተውይ ምክንያት እንታይ ይልካ ንምጽራይኻ ትጽዕር ኩላትና መጀመርያ ከነፈቅር ከለና ዝስማዓና ስምዒት ናብ ደገ ምውጻእ ይስራሕና ነዚ ድማ ዝርዳእካ ሰቢኻ ትኸውን ስለዚ
ኣብ ኩሉ መዳይ ናይ ህይወት ጉዕዞ ሕርቃንካ ድሌትካ ኩሉ ዝመፀካ ውሽጣዊ ስምዒት ንስኻ ክትቆፃፀሮ ክትከውን ኣለካ ስምዒትካ እንተ ዘይተቆፃፂርካ ሓደ መዓልቲ ገዛእ ርእስኻ ኢኻ ትጎድእ ተመሊሱ ንዓኻ እዩ ዘጥቃዕካ ምስ ሓለፈ ኮፍ ኢልካ ምስ ተሓስብ ድማ ትጠዓሰሉ እዩ ዝኸውን ኣብ ከምዚ ዓይነት ደረጃ ምብፃሕ የብልካን መጀመርያ ኣነ እንታይ ዓይነት ሰብ እየ ኢልካ ምስ ተሓስብ እዚ ርእሱ ክቆፃፀር ዘይክእል ሰብ እንተኮይንካ ከተወግዶ እዩ ዘለካ ሓደ ኣወዳት ብጣዕሚ ዝስሕቡካ በዝዮም ዝኾነ ነገር ምስ ዝፍጠር ዝተሰምዖም ነገር ምስ ዝኾነ ሰብ ስቕ ኢሎም ዘይዛረቡ ንደቂ ኣንስትዮ ናይ ምስሓብ ዓቕሚ ኣለዎም እዚ ኣፀቢቑ እዩ ዝረኣየና ኣብ ልዕሊ ተወዲ የንፀባርቕ እዩ ብቐሊሉ ኢና ነለልዮ ዋላ እውን ተፋትዮም ከም ዘለዉ እንዳኣመነ በቲ ኣቀራርቡ ስምዒቱ ዓቂቡ ስለ ዝዕልል መሊሳ እያ ትሻቐል እንታይ ደኣ ስምዒት የብሉ እንዲ ኣባይ እዚ ናይ ምፍታው ስምዒት ዝውስኸላ ስምዒቱ ዘየርኢ ወዲ እንተኮይንካ ብጣዕሚ ኢና ንግደስ ጓሊቲ ከም ዘለካ ኢና ንኣምን ሳልሳይ ንሓንቲ ጓል ዝስሕባ ባህርያት ሓደ ወዲ ገዛእ ርእሱ ዝኽእል ገዛእ ርእሱ ዝኸኣለ ሰብ ወይ ድማ ንዕኡ ኮይኑ ሰባት ክረድእ ዝኽእል ወዲ ዘይትደልዮ ጓል የላን ብዙሕ ግዜ ጓል ኣንስተይቲ ብሓፈሻ ብተፈጥሮኣ ወይ ድማ ብባህልና ሓንቲ ጓል ኩሉ ግዜ ምስ ትወዲ ውሕስነት ክስምዓ እያ ትደሊ ምስኡ ኮይና ንሳ ዘይኮነት ክስከሞ ንሱ ክስከማ ውሕስነት ክህባ እያ ትደሊ ቅድሚ ገዛእ ርእስኻ ምኽኣልካ ማለት ትምህርቲ የብልካ ስራሕ የብልካ ተጸባያ ይከለኻ ናብ ፍቕራዊ ርክብ ክትኣትልካ ይትሕሰብ ኣብኡ ከለኹ ድኽመትና ክነግረኩም ክሳብ ኣብ ኢድኩም ንኣቱ ኢና እምበር ሓንሳብ ኣብ ትሕቲ ፍቕርኹም ተኣቲና ፓወርለስ ኢና ንኸውን ድኹማት ኢና እተን ጥንቁቓት ዘይህወኻ ኣዋልድ ግን ገዛእ ርእስኻ ዘይትኽእል ወዲ እንተኮይንካ ምሳኻ ዝኾነ ዓይነት ርክብ ክጅምራ ኣይክእላን ፍቕሪ ጠራይ ደልያ ትመፀካ ንዝተወሰነ እዋን ብገንዘባ ክትክእለካ ምሳኻ ክትነብር ክትፍትን እያ ዜሩ ግን መወዳእትኡ ከም ሰብኣያይ ክትርኤካን እያ ኣብ መጨረሻ ድማ ግዜኻን ዕድሜኻን ከኽስረካ እዩ ሓደ ወዲ ብገዛእ ርእሱ ደው ዝበለ ክኸውን ኣለዎ ራብዓይ ንሓንቲ ጓል ዝስሕባ ባህርያት ወዲ መሃብ ዝፈቱ ወዲ እዚ ንኩሉ ዓይነት መሃብ ዘበለ ዘይኮነ ማለት ስለ ዘፍቅርካያ ጠራይ ዝተጋነነ ህያብ እንዳገዛእካ ክተፍቅረካ ምግባር ማለት ኣይኮነን እዚ ኣብ ዝሓለፈ መደብ እውን ጠቒሰዮ ነይረ እንዴ ንሕና በንፃሩ እዩ ዝርድአና ከምቲ ንዕቐካ እዩ ዝገብራ እዚ መሃብ ዝፈቱ ክንብል ከለና ብገዛእ ርእሱ ዕውት ሰብ ማለት ገንዘብ ዘለዎ ኣታዊ ዘለዎ ብሚዛናዊ መንገዲ ኣብቲ ኣገዳሲ ዕለትን ሰዓትን ንዓኣ ንምሕጓስ ኢሉ ኢዱ ዝዝርጋሕ ወዲ እዩ እዚ ጠባይ እዚ ነተን ብሓቂ ብልቢ ዘፍቅራ ኣዋልድ ሓደ መንነት ከም ዘለካ እየን ዝፈልጣ ንሱ ከዓ ለጋስ ወይ ጥዑይ ሰብ ዝብል እዩ ለጋስ ክበሃል ከሎ ኩሉ ግዜ ምስ ምውሃብ ኢና ንተኣሳስሮ ብዓይነታ ጓል ግን እዚ ጠራይ ኣይኮነን ኩሉ ነገርካ ምስ ሰባት ዘለካ ኣቀራርባ ኣብ ልዕሊኣ ዘለካ ኣረኣእያ ከም ጥዑይ ሰብ ጌርያ ተወስተካ እዚ ዓይነት ወዲ መብዛሕትኡ ግዜ እቲ ዝልግሶ ካብ ልቡ ስለ ዝነቅል እዩ ነዚ ክገብር ከሎ ድማ ሓጎስ ይፈጥረሉ እዩ ኣብ ኩሉ ህይወቱ ድማ ከምኡ እዩ ሓንቲ ጓል ስርዓት ዘለዋ ፍቕሪ ትፈልጥ በቲ ትገብረላ ነገር ፍቕራ እንዳዓበየ እዩ ዝኸይድ ካብታ ዝፈተኻያ ወይ ዘፍቀርካያ ጓል ክብርን ፍቕርን ክትበካ ኢልካ ትገብሮም ነገራት ሓደ ግዜ ከም ዓሻ ከም ትረአዩ ዝገብረካ ሓደ ግዜ ንርኢና ንዓኣ ኣፍቂሩ እኳ እዩ ከምዚ ኮይኑ እምበር ስማርት እኳ እዩ ነይሩ ንብሎም ኣወዳት ኣለዉ ምስኣ ምስ ተራኸበ እዩ ከምዚ ኢሉ ተሪፉ ንሳ እኮ ከም ዘፍቅራ ፈሊጣ እያ ልክዕ ከም ሃሱስ ዓሻ ትሪኦ ዘላ ሓደ ነገር ክነግረኩም ዝኾነ ወዲ ምስ ሓንቲ ጓል ፍቕሪ ምስ ዝሕዞ ፈፂሙ ከጥፍኦ ዘይደሊ ነገር እንተልዩ ብርትዐ እዩ ናይ ሓደ ወዲ ብርትዐ ሓንቲ ጓል ኣፀቢቓ ካብ ዝስሕባ ባህርያት ሓደ ወዲ እዩ ምስ ኣፍቀርካያ ነዚ ድኹም ጎንኻ ትሪኦ እንተኮይና መወዳእትኡ መፃወቲ እያ ትገብረካ በቃ ከም ሓደ ኣእምሮ ዘይብሉ ሰብ እያ ትቆፅረካ ስለዚ ነዚ ፈፂምካ ክተርእያ ዘይብልካ እዩ ንዘፍቀርካያ ጓል ክትብል ብዙሕ መስዋእቲ ክትከፍለላ ትኽእል ኢኻ ብዙሕ ነገር እውን ክትስእን ትኽእል ኢኻ ይኹን እምበር ኩሉ ነገር ደረት ኣለዎ ነዚ ሕንፃፅ እዚ ብፍጹም ክትሓልፎ የብልካ